یو گایز چطورید بچه ها ریچوکس هستم، خوش اومدید به هل بلید 2، گیمی که هممون منتظرش بودیم. بالاخره عرضه شد روی پی سی و ایکس باکس. باری ریچوکس اینجاست که پلی بده و واکتروشو بذار برای ازتون. میخوام که همه پارتا رو بچه ها کامنت ها رو منفجر کنید، لایک بکنید، به من کلی انرژی بدید که زود براتون پارتاشو بذارم بریم جلو. گیم باید خیلی سینمایی و قوی باشه. امیدوارم که هممون حال کنیم. Let's do this. برو بریم. New story. سنوا. The outcast who became a warrior, who faced her demons and challenged the gods for a lover's soul, has accepted the voices, the furies, as part of herself. Just like her mother Galena, she was not like other people. آدمای دیگه نبود. She saw and heard the world differently. دنیا رو جور دیگه دید و شنید. Her father Zinbel told her she was evil. بهش گفت که اون شیطانه. The sin of her mother. به خاطر گناهان مادرش. Tormented and afraid, she retreated from the world. دنیا رانده شده. Until love broke through. Like the rays of a new dawn. تا موقعی که عشق وارد عمل شد. She could live again. اون دوباره زندگی کنه. اون مرد نور رو به ذهنش داد و به بدنش جان بخشید. But the voice of her father stayed with her. ولی صدای پدرش تو مغزش موند. And when the plague came to her land, the people blamed Senua. She took her darkness with her. تاریکیش رو با خودش گرفت. So she نابود کرد توی جنگل. When the Northmen massacred her people and sacrificed Dillion to the god of hell. Senua's torment was so deep that the world around her fell away. دنیای دور و برش خراب شد. انقدر تورمنتش شدید بود که دنیا دور و برش خراب، تورمنت بنیش میشد. And vowed to go to hell herself to save him. Through mist-shrouded horrors, she fought to find the secret path that would lead her to the very gates of hell. جنگید تا راه، but the way was marked by fire. ورودی به هل رو پیدا کنه. فکر نکنم منظورش جهنم باشه، چون با یه دونه علمی نویسه. And stave off the rot which threatened to consume her mind and end her life. Only conquest could open the gates. Only blood would bring her face to face with Hela. فقط خون میتونه اونو face to face با هلا بیاره تا بتونه شکستش بده. Face to face. Once again, Senua was engulfed in darkness. Lost in a maze of misery and confusion. Until Dillion's voice led her to the promise of victory. A sword that could kill a god. شمشیری که میتونست خدا رو بکشه. To win the sword, Senua would drown in her darkest memories, pulling at the shards lodged in flesh, mind, and soul. She pressed deeper into the underworld, resisting its grasping hands and deafening cries, until she found her prize before the guardian of Hell's gates. Senua released her rage, a fury that could not be stopped, not by savage jaws, not by waves of warriors, not by the pull of death itself. In defeat and desperation, Senua begged for her beloved's release. But a sacrifice must be made, and burdens cast away.
Sanua's fate was never in the hands of the gods. سرنوشت سانو هیچ وقت در دست خداوند نبود، بلکه در دست خودش بود. Only she could choose out of love. فقط اون میتونست انتخاب کنه. To go on. با عشق زندگی کنه و ادامه بده. Take us with her. و ما رو با خودش ببره. این قبرش بود؟ یادم نیست آخری یکش چی شد. فکرم این ریکپ یکش بود چیزی که ما دیدیم. میشناسم ات. خیلی وقت میگذره. او صدا تیریدی ها، با هدفون گوش کنید. Not one soul more would suffer as he had. She carries him in her heart. اونه توی قلبش کری میکنه. Will drive her on. مرگش و زندگیشونو دلیلی از مرگش به دست میسازه. And then the Northmen came again to our land. Stripping us of our names, our lives, of everything that makes us who we are. Beating and finding, taking us as slaves. These Northmen sail under a blood-red sign. And one wow. Of them they call Rastr. از من هم 1080p و از من هم بردم یه دونه دوربین یه دونه مانیتور 4K بگیرم گیم ها رو دیگه 4K رکورد کنیم. She let herself be taken, dragged in chains to their ships, so she can trace the poison to its source, find the heart and cut it out. Wow. Stop the slavers, keep her promise. ما رو برده گرفتن اینجا اونتون کار است. Plans can drift off course. Hey, boy. It begins as it ends. Alone in the dark. Alone in the dark. تنها در تاریکی. بیدار شو. همین الان. برو بیرون. دوباره این صدا تو ذهنش. هوا میخواه اکسیژن، نمیتونم نفس بکشم، برو بیرون، نمیفهمی یه صدایی داره میگه تو خوبی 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 اوکی همه فقط نفس بکشه. صدایی داره بهش راه و نشون میده. خدا رو شد نمورم. فکر کنم ترسناک باشه، حالا نمیدونم، شاید هم خیلی ترسناک باشه، بعید میدونم خیلی ترسناک باشه. سروایف میکنه، پاشو دیگه، زود باش، سریع. داره تلاش میکنه، خیلی ضعیفه. حداقل مثل اون نمو، مثل اون
داشتی بمیره. زنده است که؟ شو برو همین الان. چشش تکون نخور. Even when you're pulled by forces dim and vast, fate can stop you cold. Okay. A dream has foundered with the ship. She must find a new light to steer by and find the next sign. Gaming? I'm too cold. What the fuck? Let's climb. Don't think about the pain. Use your mind. You are a warrior. اینه ویژوالی که ما برای PS5 و ایکس باکس و این نسل میخواستیم. اینه ناموسن. گیمه؟ قبول داریم خیلی بین نسل 8 و 9 خیلی فرقی نبود، ولی این الان دیگه قشنگ This dark land pushes back. She's so far from home. She's already from all she's ever known, half drowned, lost in a world still clouded to her eyes. When she won't yield, she must fight on. As she always has. Remember, we've been to hell before. با چی تو میدوی سید؟ توندم میدوی اصلا با این وضعیت؟ گودموندور تور والدسون اونجاست، فقط شروعشه، باید بری بالا سانا، دوباره باید بری بالا، برو اگه نکوی مردی. صدمه دیده. خیلی خسته است. برو زمین. نه حواست رو جمع کن. بعد حواست رو جمع کن. کلایم. برو بالا. به دردت گوش نکن. ترسو. کلایم. Don't look down. Don't let the fear get to you. Listen. What's that? He's too scared. Help. Hey, bud. What did he get? من دارم پلی میدم و من دارم میبرمش جلو. She cannot falter. The voices draw her onward. The ones who didn't live. The ones she could not save. She can hear them calling. Lives stolen by the Northmen. She carries them with her. Always. Colas Bolton. ای من DLSS رو آن کردم، الان یه دورم DLSS رو خاموش میکنم، ببینم باز بدونه اون حتی کوالیتیش هم شاید بره بالاتر. خب FPS میره پایین، مهم هم نیست. اما برنامه احمقانه، برای چی اومدی اینجا؟ خیلی ضعیفی. تو نباید می اومدی اینجا بچه جون. یا ابوالفضل
چیه؟ Your hopes were always doomed to fail. رویاهات همش، امیدات همش شکست خورده. All this way. Just to die among strangers. بمیری بین غریبه ها. You. Why did you come back? چرا برگشتی؟ Did you think you had left me behind? که من گذاشته و من همیشه اینجا بودم. I won't listen to you. من به تو گوش نخواهم کرد. وایسا یه لحظه وایسا. اینجا فقط باشی ما بجنگیم سید الان یه خبری شد. Someone میمیره بروش کمک کن. That shit is pathetic. She needs you. کجاست؟ کجا نمیره پایین؟ هم بعد ایو بزنم تو بره پایین. یه سر و صدای این گوشه می اومد اگه اشتباه نکنم. جلوشو می گیرم. بیای نیفتی سید. خیلی راحته که سر بخور بیوکی پایین رو ببین. رون گوش نکن. دریا تو رو میخواد که برگر بور. بهش گوش نکن. اون شدوه میخواد اینو بکشه. یه نه حس درونشه بهش نمیذاره گوش کنه. سمبو این چی؟ برده ها. من آورد اینجا، این نشونه ها من آوردن اینجا. یه عالمه سمبول دیگه هم هست که باید پیداشون کنی. اوکی اوی اینجا اینمی باید بیاد فکرم ها. سمبو اگه میخوای بدونی باید فوکس کنی. میدونی چجوری این کار رو بکنم. داستانه منو یاد نرسن و من هنوز با تو هم. Out of hell you have come. آجه این صداگذاری این گیم خیلی معروفه، واسه همین میگم با هدفون گوش. اوه یکی اونجاست. آماده باش بجنگی، برو دنبالش. اون یه جنگه. اوکی بدونه هیچی اومده اینجا. اصلا یه نداری اون میکشتت. چکار کنی؟ آقا یه ذره تونتر تو. آها مرسی. نظر ببینتت چی شد؟ یه کاری بکن. اون یکی میگه کاری نکن، یکی میگه یه کاری بکن. باش به جنگ. خیلی ضعیف. We need to help the other slaves.
باید به بقیه کمک کنیم. اوکی برم پایین. یه صدا بود میگفت وایسا نگاه کن، یه صدا بود میگفت کمک کن. نگاه چپ یه چیزی میگه، راست یه چیزی میگه. بعضی وقتا هم البته هم نظرم، ولی اون یارو شدوه دیگه کامل داره میگه که دی منفی، انرژی منفیه. فکر میتونی جلوشو بگیری؟ نمیتونی. دریا جرش داد مثل رویه های تو که جر خوردن. نباید بهش گوش کنی، به ما دوتا گوش کن. میخواد تو رو چیز کنه، تو میخوای نجاتش کنی. مردن. خب اینجا که هیچی، منم که این قرار داریم. باید یه راهی پیدا کنه اینجا. بیه بیرون. تو هم گم شدی. چجوری آدم گم شده میتونه بقیه رو نجات بده؟ بهش نجات، بهش گوش نده. آه دیوونه شدیم که سید. صدا جیغشون رو نمیشنوی؟ ای وای من، سمبولش رو میدونی؟ ها پرسپکتیو درست رو میگه، پیدا کن اینا ها سمبولش، اینا ها. اوکی پازلش اینجوریه. او پازلش رو پیدا کردیم. تاریکی رو این داستانش یکی داره خفه میشه. داره گریه میکنه و خفه میشه. آجی بودو بودو سر و صداش همه جا هست. جسد ها رو میبینی سلوان؟ دریا اونا رو برده تو سایت ها بهت نشون بده که چقدر بازنده ای. این همه آدم رو پشیمون کردی، یعنی چیز کردی، چی میگن وقتی ناامیدشون کردی؟ وایسه. بعضیشون نجات پیدا کردن، دیدی پا شدن رفتن. ترسیدن ولی زندن، میتونی پیداشون کنی. فاین سم ور هاید. ما داریم میبینیمشون. اوکی. چیکار کنم اینجا میشه رد شد؟ ای وای فاک، نذار بگیرنه دوباره چون مادرت. بابا تو آخه با این با این اوزا آی تو نباید اینجا میری.
Now we're talking! بیا کونت پرست، بیا بی پدر. برم یه دنبال الان میادش. هیچ توتوریلی هم نشون نمیده، من خودم هم اینجوری زدم. آقا آریا اومد، دوستان عزیزم، آقای زاکر زبره. اوکی با این بزن، یه نه بزن میخوام کانتر اتک کنم. کانتر اتک. آها، بره تو لای قاچ کونت. زاکر کانتر اتک، زاکر شمشیر زن. تو قول دادی باید نجاتشون بده. اوکی، ای خوار دهن همه تونو خبر رو کردی کونش. کیه آقا؟ بیا یه فایت. شبیه والهالای زره. واو واو بی پدر بزن. اینجوری کانتر اتک میکنم در صحنه آخر. چه داری گریه میکنه حاجی اوزاد؟ صداره ذره بلندتر کنم که صدای بازی جذابه. چه داره در میزنه؟ او گیر نکنیم خودمون حالا این پایین. اصلا مطمئنی کسی اینجا گیر کرده یا توهمای خودمونه؟ دختر احمق اشتباه کرد. کجا داری میریم حالا؟ ببین مثلا اینا رو باید خودت بزنی که من دارم مثلا بازی میکنم. ولی نگاه مثلا این نمیتونه بزنه، میبینی؟ من میزنم اینو نگر میدارم خودش بره جلو. و هیچی هم بهت نمیگه که باید این کار بکنی، خودت باید آهوش. اوه فاک، مردن که سیه. ترکیدی تو آقا بیا اینه عمو جون، بیا بار رد شو. یکی بغل گوشم داره زهر میزن. یه آبم اومد و هیچ. حالا حتما تو باید از زیر این قایق میرفتی. ریدم تو قبر پدرت مامونو گرفته. آقا بلم، نمیدونم اینجا باید کاری بکنم نکنم.
بلم کن. پاشو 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 جونه ناموسه، چقدر خیس و نموره اینجا. شمشیر کو آقا. آها اوکی، بیاید بیرون، بیاید ریدم تو قبرتون، بیاید بیرون، بیا بیرون. نه What the fuck? Do something. اوی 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 چرا بیخمون نمیگیره؟ اوی اوی کپشا هرزه ببیر. آها بره لای جلت بقیتون. آقا درست نشون بده ببین کی بگی. نه نه آقا کشتیمو که ای خوب بگیر دیگه. چرا نمی آه من اشتباه داشتم میزنم. بعدی باستتون رو بیارید، باستتون رو بیارید کوچولو، باستت رو بیار. اوه اسلیو چی؟ آقا من نمیدونم الان من باید کاری بکنم، این باید کاری بکنم. ای واش واو بکنم باس اومد، یه چیزی گفتیم اومد شد. برده دار، برده بیا اینجا، برده پدرته، پدر پدر سگته. یاد باشه که زنده میخوای. تا اون شمشیر میخوای چیکار کنی دختر؟ آماده جنگه. چجوری من این الان زنده؟ ها اون قرمزا رو نمیشه، قرمزا رو نمیشه. آره ووهو آها مرگ برای تو میاد. چکار اون پس گردنی به اونزا خارت خارت سرویسه. ببین چونه تو میخاره مثل این ووو آقا آقا کشتی بودا دیگه. تو باید دیگه دیگه این کشتی بود. بکن تو تو نه کشتی مونه دیگه. خب خیلی این تخمیه که فقط تو رو با کانتر اتک میشه. Woo!
سلف سرویس. یا با بمیر دیگه، دستشو قطع کن، بلند شو، زندت بیشتر میارزه. نزن سریتره، گو خورد یه خورت سرویسه. و هر چی زدیم یه دونه ده برابرش. سریتری هرچی میریم جلوتر بیشتر داریم کتک میخوریم. دوباره بلند شو، ترسی نبا، باید به جنگی پی میکنه تو ضعیفی. سنگ برده بکنون تو کلش، جدی نمورد یارو، باید بکشتت. ببینی همه مردن. همه یاده این کارو بکن، وایسا نگاه کن بزن آجی، ای داره تبدیل میشه. اگه میخوای منو بکشی بکن این کارو، تاریکی داره به همه سرایت میکنه، ولی تو نیازش داری. اون همه چیزو میدونه، اون این جزیره رو بلده، میتونه راهو بهت بده. تو میتونی من ببری جایی که باید برم، تو رو میبره اونجا بهت نشون میده. نه تو آزادش کردی، الان اون جایی که تو میخوای میبرتت. کجا میای؟ کجا برداره برمیداری؟ نمیتونم راه برم. چجوری توقع داره برام اتیم برامه؟ دردش مهم نیست، راش ببر و نجاتشون بر. راه دیگه نیست، تا زمانی که چیزی که میخوام به دست نرم اینجا رو ترک نمی کنم. قول داده، تو قول دادی، من قول دادم. She knew the path would open to her. A blood-carved stave, a soul sea falling, a too familiar darkness, an endless night. He is the next sign. حس داره ذهنشو مریض میکنه، با ترس ذهنشو داره آلوده میکنه. میبینیش سنوا؟
میبینیم تاریکی رو. حسش میکنه. What the fuck؟ یه رفیقو. That sign. What is it? You need to understand. سمبول نشونه چیه؟ You need to understand. Answer. جواب بده. It is my father's sigil. His father. بابا مه؟ The goofy. Monster. The goofy. Just. Look at him. No. Nah. But this place is his. ولی اینجا برای اونه. Are weak. They would not survive without his help. مردم اینجا ضعیفن بدون کمک اون دوام نمیارن. مثل تو. Enough. قفشو. و تو گفت کافیه، من گفتم کافیشو. او رو دیگه چاقات و تک میخوای دوباره مثل این که واو یه چشات رو روش بر ندار. متاسفم من دارم ویژوال گیم رو یه چکی میکنم ببینم چه خبره. باید پرتت میکنم تو دریا. حالا که اینجاییم راه برو. کاش مثل بقیه هم غرق میشدیم. وای ست من آزاد شم بوشمت. بکرد اینجا دوام میاری؟ اینجا رو بلد نیستی؟ اون شیطانه اینجا رو بلده. نباید بهش اعتماد میکرد. اینجا باید بیشتر نرو. یه اتفاقی افتاد. یه مرگ میاد. نمیخواد بره. پشت این دروازه ها چیزی جز مرگ نیست. پس من باید نمره گوش نکن. یکی داره زجر میبینه. باید بری داخل. You need to help them. Someone needs your help. به کمک تو نیاز داره. همه اونجا مردن. میخوای بهشون ملحق شی؟ تو اومد اینجا تا کمک کن. به خودت گوش کن. چیزی که اون پشت خیلی تاریکه. ما داریم ترک میکنیم اینجا رو. همین الان. گفت من دستور نده. برده. یه راه دیگه پیدا میکنیم. You need to find them. Move quickly. The fuck? برو چاقال. I will take you to my people. برمید پیش مردمم. همونجوری که گفتم. Not into this settlement. ولی نه اینجا. You have no idea what you're walking into. He wants you to just turn around. ایده ای نهاری داری کجا را میری. We can't leave. Don't tell him you hear things. He wouldn't understand. I can't. Damn you. Why won't you listen to reason? چرا به دلایلم گوش نمیدی؟ I thought your father protected these people. به کم پدرت این مردم مراقبت میکنه. Did. انجام میکنه این کارو. Protect people from their own stupid. نمیتونه مردم از حماقت خودشون نجات بده. Looks like they let their guard down. They brought this on themselves. خوش این بلا رو سر خوششون رو بردن. جوگر چی هست؟ اون شیطانی که این میدونه اون با ما نمیدونیم چیه؟ دراغر یه ایویل یه شیطانه. بجی کوالیتی گیمونه اون موسن. اونجا رو ببینیم؟ میتونیم ببینیم؟ You see these graves? This is how we honor our dead. قبرا رو می‌بینی؟ ما به این جوریه که ما به مرده‌هامون احترام می‌ذاریم. ولی برای تو کسی نیست که تو رو خاک کنه. You haven't honored these graves. What happened? I told you. به این قبرا که احترام نذاشتین چی شده؟ دراگر اونا تو رو حقا نمی کشن. حتی بدتر از کشتن. داستان این بعد مرگته. کاری که بعد مرگ باعث میکنه. هنوز شانس داری تا زندگی تو نجات بدی. اگه همین الان وایسی
به زنده خودت گوش کن. Is it my life you're trying to save? زندگی من رو میخوای نجات بدی؟ ترسیده. Why? Why is he scared? ترسیده. میدونه اونو شاق قدرت دارن. Dragger. Are you sure you want to? She has to leave. He will be a burden to you. But what if you escape? اگه فرار کنه چی؟ What are you going to do? Decide. چیکار میخوای بکنی؟ تصمیم بگیر. اوکی. چیکار داری میکنی؟ جیغ مرده ها. یه چیزی اینجاست. باید ببینم چی اینجاست. You're mad. دیوانه ای. You're mad. تو احمقی. آها صدا تو زنم. هیچ راهی نه. اصلا چهار اصلا راه نره من برم اون تو. یارو داره میگه. نگاش کن. زخمی. آسیب دیده، شکست خورده. ولی بهش نیاز داری. نه، قرار نیست بیاید. ولی تو زنده میخواییش. بس بکش. نظر عصبانیت ورژن خوبه تو رو ازت بگیره. میخواست رو بکشه توی ساحل. اشتباه بود، نباید نجاتش میدادی. مردم بردگی میگیره. چه حسی داره اونی باشی که منتظری تا بمیری؟ وقتی حالا خوب بشه میکشمت زن احمق. برای اون باید سعی کنی زنده بمونی. بکشش خب بابا. ای بابا بکش بره دیگه اینو انو. باید ببین چه شیطانی اینجاست. نمیخوام. خدافظ. خدافظ عمو جون. خدا نگهدار. ما اومدیم دوستان و همه مردن. ای ای تو این درمرا هم میری؟ دوباره داره اتفاق میفته. مثل همون اتفاقیه که توی روستای خودت افتاد. بهش نگاه نکن، برو. Who did this and why? آدمه اینا جی؟ The fuck? Why do you want to look? چرا میخوای نگاه کنی؟ آره نه، نمیتونی کاری بکنی. میخواد خواهش یاد گذشته بندازه. بعد برگردی. The Northmen raided your village. They enslaved people. They took آدمای شمالی کام اسکاندیناویایی ها رو میگه. مردم تو به بردگی گرفتن. یاد میاد؟ They took him from you. بله. It's him. There. He is dying again. Face it. You need to face it. Focus. You need to look at it. Face the past. الو. خبریه آجی؟ مردم چیکار کردن؟ پشما اوکی، باید بریم ببینیم چجوری میشه اینو حالا در آورد تو هوا و آسمون. بهش نگاه نکن. She's getting closer. Yes.
She can feel it. ای وای، اینجوری باید پیدا کنی؟ پارت اولو پیدا کردی، حالا پارت دومو چی؟ This place will worm its way into your mind. It will suck you back into the past. برد میگردونه به گذشته. این تو ها یعنی هست چیزی؟ من جا داریم میریم چیکار؟ آها اینی؟ آقا این هست ها؟ She can feel it. Look closer. Part دومش چیه؟ You need to find another angle. She needs to find another angle. چه شکلیه؟ What happened to you? Hold your breath. فقط نگاه دار. You can never forget that memory lurks. If you face it, the past will free you. از اینجا میشه پیداش کرد. ها، داری نزدیکتر میشی. She can feel it. پیدا شد اینه. یا ابل فرز الان یکی به توش دار دادم. What the fuck، چیز نیادی اونجا؟ چجوری حالا پیدا کنیم آجی؟ اون وریه رو چجوری پیدا کنیم؟ بالا مالا هم که نمیره این. اینجا هم که ورداشتیم این چیز میذارو. این ورا باشه. یه کلوزر بگو، داری نزدیکتر میشی. اما ماشاءالله you are getting closer. بگو. Not here. Above. On that platform. There. On that platform there. کجا؟ چجوری میشه رفت بالا اینجا؟ آه. برو بالا، برو بالا که پیدا شد. Up there. There. How will she get up there? Oh, she can't find a path. You have to find a way, Samma. There must be a way. Face it. Aha. Focus. Aha. یا ابل فرز. You have come so far. یا ابل فرز. پازلو برم. پازلای You think you understand. You will never understand. هیچ وقت نمیفهمی. کجایی؟ الو. What's that? You recognize this place? آنجا رو به یاد داری؟ Senua, it's a home. Senua خونته اینجا. Mommy. Senua. You've come home. Senua اومدی خونه. It's your mother. Come in. مامانت سنو. It's good. گلینا مامانت راهنگ خون. It wasn't all bad, was it? That voice. آشان بد نبود نه؟ یادته؟ صدای زیبا. There was happiness too. She sang to you.
You need to hold on to that. You need to remember that. It will help you. The mirror, Senua. It will help you fight your memories. You have to take it. از ورش داری آینه. My mirror. آینه. It will help you get through this. بهت کمک میکنه. Listen, the burning. آتش. من یاد میاد. The fuck. The Northmen are coming. دمای شمالی دارم میاد. شمشیر رو در بیار سید. بره تو خاک چونت. اوهو اوکی. داستان چی بود این فوکسه؟ فوکس؟ هوهوهو وحشی میشه. ببین کانتر اتک میکنی فوکست باز میشه. کانتر اتک میکنی فوکست باز میشه و بعد میتونی اینا رو بزن مثل وحشی ها. اوکی جالب شد. باید رفتیم اینجا دیگه. اینجا رو یادم میاد. She drowned in the past. غرق گذشته شد. All that she lost tearing at her with dead hands and eyes of fire. Her village. روستاش. Cinders now. خاکسترش مونده. Past is never past. گذشته هیچ وقت نمیذاره. گذشته هیچ وقت گذشته. Did you think you could escape your past, Senua? فکر کردی میتونستی از گذشتت فرار کنی, Senua? You tried to run. سعی کردی فرار کنی. Didn't you? مگه نه؟ میتونه فراموش کنه. You can never forget. هیچ وقت نمیتونی فراموش کنی. You got away. فکر کردی فرار کردی. You thought you left it behind in hell. فکر کردی همه رو پشت سر گذاشتی این هل. Wow. But you will never. ولی هیچ وقت از این نجات پیدا نمی کنیم هر چقدر دور باشیم همیشه تو رو در تاریکی نگه می دارم. تاریکی تو با بگیر برای تو. هیچ وقت گذشته تو به فراموش نمی کنی. تو رو اینجا نگه می دارم بدون کمک. با خودم می برمش. Drives me forward. منو به جلو میبره. She cannot forget. نمیتونه فراموش کنه. یه قوله. Not a prison. نه زندان. Keep it close. Don't let the past stop you. Don't. نزا گذشته جلو تو بگیره. Your destiny awaits. Look up. جلو تو ببین. بدترین درد ما رو می سازن باعث شدن که ما شخصیتمون شکل بگیره. معشوقش و مادرش و همه رو از دست داده. دوباره یادش نمیره. دیگه نمی بازه. اینجا رو بکنم باید از همون بر می رفتیم یا اینجا باید بریم.
نه نه اصلا اون بر باید بریم. اوکی جا چی؟ It's hanging from above. Oh. Like a cow. What could do this? گاو دارش زدن و سوزوندن. دست و پای قطع شده. What evil has happened here? It's coming for you. چه اتفاقی افتاده اینجا؟ چیزی اینجا هست که ما اومدیم اینجا؟ نور برو به سمت نور. What the fuck? ما داریم میریم به سمت نور. چی بود؟ چیزی قایم شده. تونی ببینی؟ چی قایم شده خدایا؟ الو؟ ما که چیزی نمیبینیم. هم اون راهو میشه را... نور برو سمت نور. So beautiful. They're moving, moving, transforming. Where will it take you? Where? What the fuck? Look, life. Focus, Senua. Look on the energy. Focus, Senua. In all the places of the earth, they know that the gods and spirits affect man's path. All the misfortune that befalls man lies okay. at their feet. If you have eyes to see. این چی کار رو لیول اپ میکنه؟ چشماتو باز کن. خواهی پیدا خواهیشون کرد. ولی داستان اینه که این الان چی کار میکنه؟ چه کمکی میکنه؟ لیول اپ میکنه؟ چی کار میکنه؟ Something dark, Senua. You need to go up there. Don't let them see you coming. You need to find out. Don't let the monsters find you. از هیولا پیدات کنم. میتونی انجامش بری سنو. به اعتماد داری. دستا رو میبینی حاجی؟ چقدر کریپیه فضا. Scared of the night. Her mother's soft voice calmed her. But now, she's alone. And there's more to fear than just the darkness. There are ghosts that walk in the noonday sun. چیزای بیشتری از برای ترسیدن. Some shadows can't just be dispelled with light. Some shadows don't want to scare you. اوه از تاریکی چیزای ترسناکتر اینجا وجود داره. But the voices are calling. Jaguar-e in? The glow of the light. Go quietly. آروم برو. ای سر صدا برو. آروم برو. التیگا. What does that mean? معناش چیه؟ It's terrifying. خیلی ترسناکه. So beautiful. Terrifying. You can't sense the evil here. ترسناکه. Listen. Oh. Torture. Şekence.
تو رو میکشن، ما رو میکشن. نفس نکش. The fuck. خون، گوشت، استخون. نمیتونیم بریم جلوتر. هنوز میتونی برگردی. نمیتونه راه بره، نمیتونه تکون بخوره. ما رو میگن نلرز. چی میتونی ببینی؟ ترس تو کنترل کن، برو جلو، تو میتونی. We want to keep moving towards it. We'll need you to move. She can't get in here. Zombie داریم اینجا. It's easy to turn back, turn away. When every nerve is screaming with fear, be safe, be quiet, run and hide, run away. قرار کن قایم شو. But to turn back is to lose yourself, lose your way, defeated and dead-eyed. برگردی بازنده ای داره میگه فکر کنم. The head is clear. Soaked in blood and bile, but big and bright. Let me see my idea. Okay. Hello. ما که باید بریم این مسیر رو دیگه. دوست بازی در نیار. This fear can't drag you down. They have chosen this place for a reason. So many voices. What is this place? So loud. Oh shit. What if this fear is worth listening to? Oh. That voice. اینجا رو نگاه کن. ترکیدن چشو. پایین چه خبرن؟ بوی گندیده ای میاد. نگاه کن. I journey to these darkest lands. To heal those overcome by fear and hate. Oh, این کی داره حرف میزنه؟ However dark it seemed. شاید تاریک به نظر برسه. I always found a ray of light. زیر ذره ای از نور رو پیدا میکنم. In this wretched land, by far the darkest of them all. نقشه اینی مالو؟ It seemed the shadow will never lift. But I knew I would find my light. دونستم که نور منو پیدا میکنه. میشناسم. اومد به سمت ما تو این تاریکی، باید بهش کمک کنی. ماموریت ما اینه، سرنوشتمون اینه. ماموریت وای برو. زندگی تو برای این میبخشی؟ تاریک‌ترین لحظات زندگی من یه غریبه من نجات داد. بس جونم This man, his kin killed yours. You should want his blood, not to give him aid. آه این فکر کنم بابای این یارو بود. You have lost your راحت گم کردی و چشش رو میکش. سرش رو قد میکنه. دستش رو قد یه باید بیا بیرون، بیا بیرون، بیا بیرون، بیا بیرون، برگر برو بیرون، برگر برو بیرون، بیا بیرون. آقا نه ترس، من اینا رو میکشم براتون، غمت نباشه شما. یاد لورد آف درینگز افتادم.
ارباب حلقایی شد. سایه چی؟ چی کار دارن میکنن؟ با دارن سلاخش میکنن. چرا میخوای جداش بگیم؟ نه انسان نیستن، ایولان. A right of blood and fire. You will never understand this power. اوی فوی Something is coming. آره دیدی یا نه دیدی؟ سید برو دیگه، برو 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 تنها گرفتنه اون. راه دیگه نیست ولی تو خون غرق میشی. مثل آدم از همون ور برو دیگه. برو دیگه. چی داریش؟ دارن جر و جر میشن. هولی شت. برو نجات بده این سگو. برو این انو نجات بده تا بلکه ما به یه جایی برسیم. The one whose voice cuts through the chaos. He is her next sign. The next step on her path. She will bathe in blood. Her sword will sing. And she will free him. تموم. آها ای تو تاریکی. نکن بی پدر. این چه سگیه؟ بدی واو. Run! Oi! Oi! Shagai! این همه آدم بود اینجا مانه. وووو! ای وای مردیم. ببیر آتیش کی زد؟ وای آقا فرار کن. این چه گوهی بود؟ صورتش در بیار. وای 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 نمیرم. شونه خور از ذا
آروم لغمه. بسته چقدر زیاد. نزن وای وای اینا خیلی اینا ایش آتیش میزنن خیلی بدن. واهو واهو شونت برست. اوه بد زده. باشو آه نه نزد چه فایتی بود اینجا. بلنشستانو وقت من نیست. کات می لوس من آزاد کن. اینجوری کات میلو اینجوری آزادش کیایی. وای وای چی کار کنه؟ نکنه دوباره همه شون زنده شن. وقت نهاریم هنوز آزاد نشد. اسم چیه؟ سنوا. I've been waiting for you. Do it. منتظر تو بودم. Do it now. من دارم بودو آزادش کن. It's here. Help me. اینجاست. His voice terrifies. What the fuck? بابا اینا آزاد کن بریم دیگه. She is coming. داره میاد. حسش میکنی؟ Something from the other world is coming. یه چیزی از یه دنیای دیگه داره میاد. الان شو فرار کن فرار کن وای نسته فرار کن یا اول فاز چی شد چی شد چی اومد ژاپنی هستی پشور. We were lucky. شانسمون زد. خدا بیا. با شانس بودیم. چی خوشم. It all just stopped. همش وایساد. It's daybreak. آره روزه. We have to hide from the light now. Or she will hunt us. بعد از روز از نور قایم بشه. Let's go. ولی بعدن که نور تمام شه میاد شکار اون میکنه. الان سیف هستی ولی تا وقتی که شب بشه. پس شب میشه و ستاره چشمک بزن دوباره. آقا عجب گیمی این آموسن خفم بود حال کردم. اسمم فرگیمیر. گیم بسیار زیبا و خفنی بود. اولش داشت آروم میرفت جلو آروم شروع شد ولی ترکون. من خیلی حال کردم و 100% پارتای بعدیشو میذارم. فقط به شما بستگی داره که به من بگید که چقدر میخواید زود بذارم. اگه میخواید به ترکونیم با دنجر پارتا رو مثل
چی میگن عمون دیگه میدونید دیگه، بریزیم تو یوتیوب پارتا رو. حتما حتما بچه‌ها لایک بکنید، کامنت ها رو منفجر کنید، خلاصه انرژی به من بدید دیگه. کانال رو سابسکرایب بکنید، کانال اصلی رو هم سابسکرایب بکنید. آریا کوکسر اونجا دارم ولاگ میذارم، مسافرتی فعلا، برید ببینید حتما. اینستاگرام من رو هم فالو بکنید، حتما عکسامو لایک بکنید، دوستتون دارم خیلی زیاد. میبینمتون تا ویدیوهای بعدی، فعلا پیس اوت.